سلامن طعنان نخلكم تختاتلتي يكون اندابلكو نابناي لمعنت مدبي كأتو أمناي لمعنتي مدبي كم تلمود ناهم نتختاتلتي يمهريو إلى حسبكو مدب حيزلكم مسئل لخو ناي لمعنتي مدبي زلعلو مسلكن كمبيوترن زبازح جزا تحلفون تقوينكم مسزي تحيزكم كتقبلوهم زلكم شمونت أقدست نجرات كحبر لكم ازوم شمونت أقدستي نجرات كابسلكنا زواتس سماوي برهان ويدما بلو لايت نبلو كسعبلنا خبز خيل جزياوين قوامن سعبينات نايم كل خال عقمهم لعليو سلازخونا ازوم شمونت أقدست نجرات نخد سمعو سكاب نايم دبي فتسامة حابيركم نتصنحو هذا الشانل حدش زخونكم سبسكرايب بمقبارن نتانا دو الملكت حانت شعب من كان سفلاليو نايس وتاو ركب نايتعنا كمون نايحدارن نايفقرن هيوت انفورميشن ترخبولو شانل سدرا نخدكونو بخبري نحتت مدبنا نا بزحات سبات بتصيحو بزحات سبات تمهرتي نخوصدلو لايك غيركم جمرو سدران سخونكمني ندامسغنكو نا مدبي كملس كابناي سلكن سكرينن زواتس بلو لايت ويدما سماوي برهان نبلو عيننا كريوم كابزلوم ناي حبرتات ميكسچر حدا ايو ازي بلو لايت ولاكوا حصير رحقت زخيد يخون زوصو حيلغنا لعليو نزي بلو لايت كاب زوصو فلفلات اتحاده دما صحاي ايو ناي سلكي اطقمنا استزابعه طنقاقه زيبلون انت خوينو كاب سلكنا زوص بلو لايت نبلو برهان نتي ناي قدميت ناي عيننا كفلي كورنيا نبلو كمون لينسن بمحلاف ريتنيا إلنا نصبوعو ناي عيننا واهيو يبصحيو اتصقام نجر دما اب عيننا قدميت ناي عيننا كفلي زلو ازوم لينسن كورنيان إلنا نصبوعم برهان زمحلالفو كفلتات كاب سلكنا سكرين استقبلوو بلو لايت ملو نملو كم زلو ايوم زمحلالفو مخنياتون تايو ازي بلو لايت زفلفلو حيلي حيالن بزوم كفلتات عيننا كخلكلن زي خليو ريتنا إلنا تصوعنايو ناي عيننا كفال نبلو لايت تقبلو عبوشتو بزلو فوتو ريسبترز ويدما نبرهان تقبلهم ناب سئلي ترقوامة زهبوو ترقوامة هيبوم ناب إلكتريكال سيجنال ناب زقيرو تقبلتي ويدما ريسبترز نزمت برهان ناي سئلي ترقوامة نغركب بأوبتيك نرف ناب أمرنا يلأخو يوم تايدا زي بلو لايت بترقاقامي عبزي ريتنا إلنا نصوعو نعيننا واهيو عبزبت حلو جزا كاب جزياوي اسكاب قوامي سعبين كاب سحلنا يخقليو كاب زب سحلنا سعبينات تقداماي برهان زلوهم نجرات كنرئي انتلنا ناي عيني منبع كقاتمنا يخقليو كاب قططر وصا زخونه ناي عيني قربت من قطقاطون كسعبلنا يخقليو اتخالاي دما ناي عيني مقياحن ألرجيك زمسل نجر مرأينيو اتسارساي دما ناي عيني بج مفال ويدما بلر مقباريو اترابعي زسعبلنا نجر دما دقاقتي سئلتات نمرأي مصقاميو حمشاي دما كجدد انتلو كانسر كبصحلناون زخئليو عموداتا كسعبلنا زخئل دما ناي دقاس غزا مزبعيوم ازوم كلهم صعبينات كابلو لايت زمص اب عيننان اب طعنانان زفطر صعبينيو ازوم قصيله زحبرلكم شمونت اقدستي نجرات مفصام نعينخمن نملو طعناخمن بطعمي اقداس ايو اتقداماي نريو كنفصمو زلنا نجر دما اب صلمات سلك يخون كمبيوتر زي مطقاميو اب برهان زي بلو بوتا بيوبيل إلنا نصوعو صليم كفال عيننا سفح يبليو ابز غزا ببزحي بلو لايت ناب عيننا بمئتاو ابريتنا واهيو كبير صاطي غداتن صعبينن يبصحيو از نجر زي زدغاغم انتخوينو دما نا عيننا لينس ريتنان ناينويح غزي صعبين كبصحوم يخئليو امبل كال عين ريو كنفصمو زلنا نجر دما نبلو لايت زكلاهلو منصرات مطقاميو انتي بلو لايت ግላስ እዘን መነጽራት ሙሉእ ንሙሉእ ሰማያዊ ብርሃን ወይ ድማ ብሉ ላይት ዋላ እንተዘይተኸላኸሉ ዘይነዓቅ ጥቕሚ ግና ይህቡና እዮም ስልኪ ወይ ድማ ኮምፒውተር ምስተጠቐምና ብድሕሪኡ ዘጋጥም ናይ ዓይኒ ምቕያሕ ጸቕጥን ናይ ምትራፍ ዓቕሞም ልዑል እዩ እዞም መነጽራት ንብሉ ላይት ብዝከላኸልሉ ዓቕሚ እውን ዋግኦም ዝተፈላለየ እዩ ስለዚ እዞም ናይ ብሉ ላይት መከላኸሊ
منصرات ون كتقامولكم أمبل سالساي نريو كنفصمو زلنا ነገር ድማ ኣብ ሓደ መዓልቲ ክንረኽቦ ዘለና እኹል ድቃስ ምርካብዩ ኣብ ህይወትና ካብ ዘለው ንጥዕናና ንሰውነትና ኢልና ካብ ንጥቀሞም ነገራት ንጥዕናና ናይ ሰውነት ዋህዮታትና ናይ ምሕዳሽን ናይ ምህናፅን ዓቕሚ ዘለዎ ድቃስን እኹል ዕረፍቲ ምርካብን እዩ ኤክሰርሳይዝ ምግባርን ምግብን ልዑል ጥቕሚ ዋላ እንተሃለዎም بدقاسن بأخل بزحي عرفتن انت زي تدقيفهم قنا تغمي أيهلومن أخل دقاسن عرفتن مركب نعيننا أزوم كتيلة زحبر لكم تغمتات يهبنا يو قدامي نعيننا قربت من كتكاتن ساطن بمغناس ناب كورنيا أخل فساسي بزحي نكهلو بمقبار نعيني مدرا نايمكلا عدلناون يقنسو يو اتخال أي نريو أخل دقاسن عرفتن مركب نعيننا زهبنا تغمدما نعيننا وهيوتات نخحدشون نخهنصون عدل زفطر يو سالساي دما نناي عيننا طعنان سراحن عدليتي زخونو هورمونات نمقطصر زمچو كونتات يفطر يو ስለዝኾነ እኹል ድቃስን ዕረፍትን ምርካብ ነዞም ጥቕምታት ይህበና እዩ ኣመበል ራብዓይ ንሪኦ ናይ ዓይንና ጥዕና ንምክልኻል ክንገብሮ ዘለና ነገር ድማ ንስልክና ናብ ዓይንና ኣቕሪብና ዘይምጥቃም እዩ ካብ ስልክና ዝወፅእ ብሉ ላይት ነዊሕ ርሕቐት ዘይኸይድ እዩ ብማእኸላይ ካብ 450 እስካብ 495 ናኖሜትር እዩ ዝኸይድ 1 ሜትሮ ድማ ምስ 1 ቢልዮን ናኖሜትር ማዕረ እዩ ስለዝኾነ ንስልክና ካብ ዓይንና ኣርሒቕና ምጥቃም ካብ ስልክና ዝወፅእ ብሉ ላይት ከብፅሕልና ካብ ዝኽእል ሳዕቤን ንምቕናስ ንምክልኻል ናይ ባዕሉ ጥቕሚ ይህበና እዩ ካብ ዝብተወሳኺ ስልኪ ተጠቒምና ምስ ወዳእና ንዘጋጥመና ናይ ዓይኒ ጸቕጢ ናይ ዓይኒ ምቕያሕን ብንእሽተዩ ዝከላኸለልና እውን እዩ ኣመበል ሓምሻይ ንሪኦ ክንገብሮ ዘለና ነገር ድማ በቢ 20 ደቂቕ ን20 ሰከንድ ኣብ 7 ሜትሮ ርሕቐት ንዘሎ ነገር ምርኣይ እዩ እዚ ልምዲ እዚ ብስራሕን ብዝተፈላለዩ ምኽንያታትን ንነዊሕ ሰዓታት ንስልክናን ንኮምፒውተርን ንጥቀም እንተኮይንና እዚ ዓይነት ናይ ስልኪ ኣጠቓቕማ ልምዲ ኣብ ናይ ዓይንና ዋህዮ ዝፈጥሮ ጸቕጢ ብንእሽተዩ ክከላኸለልና ዝኽእል እውን እዩ ኣመበል ሻድሻይ ንሪኦ ንዓይንና ጥዕና ንምክልኻል ክንፍጽሞ ዘለና ነገር ድማ ናይ ስልክና ብርሃንን ሴቲንግን ምትዕርራ እዩ ናይ ስልክና ብርሃን በዝሒ ምቁፅጻር ካብ ስልክና ንዝወፅእ ብሉ ላይት ንምቁፅጻር ይጠቕመና እዩ ከምኡውን ኣብ ስልክና ዝርከቡ ሴቲንግ ዳርክ ሞድን ኣይ ኮምፎርት ሺልድ ዝኣመሰሉ ናይ ስልክና ሴቲንግታት ኦን ብምግባር ንዓይንና ጥዕና ክንሕልውን ንኽእል ኢና ካብ ስልክና ዝወፅእ ብሉ ላይት ንኽቕንሱ ተባሂሎም ዝተሰርሑ ናይ ስልኪ ሴቲንግታት እዮም ስለዝኾነ ነዞም ዳርክ ሞድን ኣይ ኮምፎርት ሺልድ ዝተባሃሉ ነገራት ኦን ብምግባርን ናይ ስልክና ናይ ብርሃን ሴቲንግ ብምቕናስን ክንጥቀመለና ኣብ መበል ሻውዓይ ንሪኦ ንናይ ዓይንና ጥዕና ክንገብሮ ዘለና ነገር ድማ ንናይ ዓይንና ጥዕና ኣገደስቲ ዝኾኑ ቫይታሚናት ካብ ምግቢ ምርካብ እዩ ዓይንና ኣብ ዝሪኡ ንዘለው ዋህዮታት ንምሕዳሽን ንምህናፅን ዘድልዮም ቫይታሚናት ኣለዉ ብፍላይ ቫይታሚን ኤ ኣገዳሲ እዩ ካብ ምግቢ ንረኽቦም ናይ ቫይታሚን ኤ ዓይነታት ክልተ እዮም እቲ ቀዳማይ ኣክቲፎር ኢልና ንፅውዖ ሰውነትና ካብ ንጥቀሞም ምግብታት ቀጥታ ናብ ጥቕሚ ዘውዕሎም ዓይነት ቫይታሚን እዮም ንኣብነት ካብ ጸሊም ከብዲ እንቋቑሖ ካብ ዓሳ ጸባን ናይ ጸባ ውፅኢታትን ንረኽቦም ኢና እቲ ካልኣይ ንሪኦ ድማ ሰውነትና ካብ ንበልዖም ምግብታት ድሕሪ ምርካቡ ናብ ሬኪኒዮዲስ ኣክቲፎር ብምልዋጥ ዝጥቀሞም እዮም ነዚኦም ድማ ካብ ካሮት ቁስጣ ሽኮር ድንሽ ከምኡውን ካብ ዝተፈላለዩ ቬጂቴብልስ ንረኽቦም ኢና ስለዝኾነ ዝተፈላለዩ ናይ ቫይታሚን ኤ ትሕዝቶ ዘለዎም ምግብታት ብምብላዕ እውን ንዓይንና ጥዕና ክንሕሉ ንኽእል ኢና ኣብ መበል ሻምናይን ናይ መወዳእታ ንሪኦ ንናይ ዓይንና ጥዕና ኣገዳሲ ዝኾነ ነገር ድማ ንዓይንና ብጽሩይ ማይ ምጽራይ እዩ ብፍላይ ንጉሆ ነዚ እንተንገብር ዝበለጸ ኣገዳሲ እዩ ዝኸውን ስለዝኾነ እዞም 8 ኣገደስቲ ነገራት ብምፍጻም ንዓይንኹም ጥዕና ክትሕልው ትኽእሉ ኢኹም ነዚ ኢለ ናይ ልምዓንቲ መደበይ በዚ ክዛዝም ካብ ናይ ልምዓንቲ መደበይ ዝኾነ ሓድሽ ነገር ከም ዝሓዝኩም ተስፋ ይገብር ነዚ ቻነል ሓድሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ብምግባርን ነታ ናይ ደውል ምልክት ሓንቲ ሻዕ ብምንካዕን ከተተባብዑናን ስድራ ክትኮኑናን ብኽብሪ ንሓትት መደብና ናብ ብዙሓት በፂሑ ብዙሓት ሰባት ትምህርቲ ንኽወስድሉ ላይክ ሼር ምግባርኩም ይትረስዑ ሓሳብ ሪኢቶኹም ብኮሜንት ተብፅሑና ብኻሊእ መደብ ብኻሊእ ሓሳብ እስካብ ንራኸብ ሰላምን ጥዕናን ንኹላትና ይቐኒየለይ